تاسو بمړی مرداری گئی بمون بدر کی گوتی وو من بم دروازان خو ملیان خدای پارام کری دی خوارشی ملا چا بی آرام کرے ملا پارام دے ستا کور ران شی زما کور آباد شی مولانا غلام احمد کرا غوالنگ شی چتا کرا مراو شی دو کرا غوالنگ شی تیری بربادی میں ہے میری آبادی کا راج ملا لا درد سر ملا گا سڑو چپرنگی سر نو ٹکڑے دے شیخ الہند ملا گا سڑو چپرنگی سر نو ٹکڑے مولانا حسین احمد مدنی ملا گا سڑو چ پاکستان حکومت سر نو ٹکڑے مفتی محمود مفتی محمود تا سو سر غیرت کرے ہو کنا ارباب سکندر خان دے خدا پاک بخی چ بوٹو صاحب دے گورنر نے لڑے کا زناس تم چ کوثر نیازی را گئے ویل مفتی صاحب اس بد وزارت پخوان پوئی سے چلر نشے مفتی ورتا ہوئے زما یارم لرے کو ستا پا وزارت زمتیاز کو آکم دا غیرت میدان دے چھ زدر نروس تو پکی پاتی شے نن تلاڑے دا دشمن پا گئی کی کنس کتوس نن لن پسی دا اکی چی دا بیڈی ممبرانو کی دوی پیپل سر اتحاد کی نو پرو تاسو ور سر وزارتو نن جور کری آفتاب شرپاو سر تاسو وزارتو نا جوڑ کریو کنا نو کتو ور سر پا کابینہ کے ناس پر خیر دے او قضید چواریان اگر جمع دارے مر گرتیا ور سر او کم زکاکی رکھنا لگن دے ارا خبر اچھی کوئی گریوان کے سوچ کر زمین زارت تعلقات کی تو خدا قسم واو رئی او سرپوشو واو رئی یو سرے و سن پوری واتو خزا ور سر وار خزا نو دے چی سینہ پوری دی نو نوڑے خزین دی دے پردے خزی پشاکے او پوری باسی پشاکے او پوری باسی پشاکے او پوری باسی خپلی ورطہ عزت سنگا چلکو میں لطف اخپنا رازا آغریبا جی سین کے پوری واتا لمدہ شو پردے خزی چی پوری واتیا کورونو تلاری او دیر آگے لمدے سرکے ناسو آخذ ورطہ الخدای دی زوانی مرکا آخر امرار لے لمدے پوری دی شپا شوکن نو مونگ لمدی یو خوا امون سرا بم شپا کی گی من سرا داد پیرنگیانو تالی سک چی دی او دا پیرنگیانو تربیت افتا چی دی پا خدا قسم چی دوی لبا بیا تختائی او دے لمدے لبا رازائی پلم سپیرہ دے دا ریلوے وزیر شیرہ نوے چاگا دے پا کوئٹا کے ریل گاڑے واؤڑے دے دیکھو گرے غیرت خود ہندوستان پا وزیرانو کے ہو غیرت چیو گاڑے ہو جنگے دو نو دے انڈیا وزیر استفا ورکڑا چے زنا احلائم زما انتظام ٹک نو چے زما پا دوری حکومت کے گاڑے ہو جنگے دو خلق واغا دی عزیزانو تاسو آورے دا بازی داشناغر خلق ما تراشی چے زمون پلانے کارنے کی گی پلانے کارنے کی گی پلانے کارنے کی نو پلانی پلانی کارونا زمون تولو نکی گی زکا چے دا باران نا تختیدو دا ناوی لاندے مشپا شوے دا بے نظیرم جڑلا چے دا خزا داو علا کفر دے او اسلام دے او خزا داو سربرا دے او پلانے دے اس داغی نا تختیدو پا پخا پیغ لواوڑی دے عزیزانو زا خبر در تدیر نکوم یو جڑا ندا آغا زمون مالک کے او خضا و لور مڑوانو مورے پی جڑل نو انکو کے ورطوئی چھ بچڑی میں کس کس نو روان ماں نو روان کے پیو نو روان کے پیراوان نو روان کے تن نو روان بچیا مور میں مڑد آغا او جارم پلار او جارم رونا او جارم کتا او جار اس جار سوک سوک جار عزیزانو کد بے نظیری حکومت بے قاعدگی کولے نو دا نواز شریف حکومت پہ خپیم ورواغلے یو وزیر اغسطے دے اسلم خاتک بالکل مرے مرے ما یہ چلکا نن سار رہا تھا چاہوی چدا دے والے واغستو مال پا کابینہ کی یو مرے ہم پکار دے چس وقت کی جڑا خو پہ کئی کر دائے کابینہ لے مرے اغسطے عزیزانو 3 کروڑ روپے
50 کروڑ روپے پہ موجودہ کابینہ باندھے خرچ دے، 50 کروڑ روپے موجودہ کابینہ باندھے خرچ دے، اور دلتا کا مزدور والے چے پیپر میں واغستہ اور سرو باٹنگڑوں پیسے نشتا، نو اغیل ایسے بلار کی پولیس ادرو لئی کوتا کی پیرا کی دی اور مرگ لے ہوئی چدا باٹنگڑ گے والے ہو گو تاسو خیال رہا. نو عزیزان و عرض میں داؤ چھ مسلم لیگ کو او خدائی خدمتگار و پخواوے چھ رو رہا زمونگ لاس کی سری چیوی کو او سر سم ددوی لاس کی دی کنا ہاں داشناغر مسلم لیگ کم ہو آئے او داشناغر خدائی خدمتگار ہم ہوئی اس ار ستا سو سرد اور آتا ہوئی بے کیلی پریدم امنا اس کو خبر اخلاص اس دا دے تنگی او نگار نامائے وہ ہم سر پسند 73 کی پاری پور جیل کیو کہ جو اندے خدائی دی جو اندے لری در خالکو اغب آشار ہوئے دا بوٹو دورو اگر بھائی چی نشانے بنے پلاسو بند پا بند زولنوی، نشانے بنے پلاسو بند پا بند زولنوی، دا خامتا جام بسریوی ملا خوڑلے با بیڑوی، نشانے بنے پلاسو بند پا بند زولنوی، دا خامتا جام بسریوی ملا خوڑلے با بیڑوی، جنازہ بنی ولالا ستارات لو با انتظاروی، جنازہ بنی ولالا ستارات لو با انتظاروی، مخ میں مگورا کفن کے لپٹا چی دیس رنوی. دا با مونگا ہی پور جل کیا گا باوی او مونگا مشاعرے کو لے اس ماں پکی اوٹے کے بدل کو پرانی خدا منگا دار من خستاسو دی یونیم سلکالو مرگری یونیم سلکال اس ماں پا کے داو کر چی نشانی بن پلاسو بن پا بند زولنوی، دا خامتا جامی بسریوی ملا خوڑ لے با بیڑوی، جنازہ بن والا ستارات لو با انتظاروی، مخ میں مگورا کفن کے لپٹا چی دیشنا نوی. تو میں خبر اپنی سی سور نو سپن نارو اوشن جنڈا چکن اشن جنڈا، اوشن جنڈا چھے کمیشنے جنڈے تا تسل کالا اندو ہے ویلی دا بابرا پتا کی چا جوڑا کرے وا شنے جنڈے جوڑا کرے اغد جنا سے فوٹو چھے تسل کالا نمانلو تکشوا سل کالا نن تلان دے کے ناستے کا نا اغد شنے جنڈا چھے شن بوٹے بدیم بدیشو نن آشنا جنڈا دی پکور ادری دا کنا وائے زمین 50 کروڑا پاکستانان جوڑا و نا جوڑا شی 50 کروڑا زما دی دا خدای پا ذات قسمی چھ زما واسو رسی زبا دا ملک جنڈم دا کم چھ کما دا پیغمبر جنڈا وائے دا با زما دا ملک جنڈای شنا جنڈا با زما دا ملک نی زما دا ملک دا دفتر و تصویر چلے آبا دا شیخ الہند سوٹ ہوئی اور دا شیخ الہند تصویر بھئی چاچے پا مال تکے دا توتانو پانے خوڑے لے ہوئے وقت تیر کرے نن تاسو لے شرم لگر دی چے تاسو اہا مسلم لیگ چے چاہتا بتاسو دا پیرنگیانو ٹوڈیانوے ننوے چے نواز شریف کے ساتھ ہماری مدد تا حیات جاری رہے گی دشپے نواز شریف اعلان کے جی شریعت بل میں پاس کر دلتے منگلہم یو ساتلے دے پناو خار کے دلتا ورپس نواز شریف راگے چھ دے سنیٹر کئی چھ دے فلی رامان لہ درد سر پیداش دے خود دے بیڈی ممبرائی تا دا سمیولا قدری کی پاکوڑی کی دے بیڈی ممبرائی تا کہ دے رہنا پاس شونا زمان پا دی گیرم اتیازی ہوتا
نواز شریف پہ خور تور پسے راغ ہے او وے دے بس سینیٹر کوئی چدا ملیان تے پارام نہ کیڑی مال ملیان ملیان خدا پارام کیڑی خدا